يدوب يم دو وين قران غو نازل يبن ليلة القدر يم دو وين رسول كريم والد ازام داش يا تروس مخصوص خداين قران اور مگر شب معراج اس من نور صاحب قران اور بڑی بڑی بولو سبحان اللہ ليلة القدر مخصوص اکیلٹ قران مگر دو پرت وری چھ کرن ليلة القدر یاد شب معراج اس من نور صاحب قران اورے پان نزدیک بتاو یلی شب قدر یاد کرو شب معراج چھنا دل یاد کرو شب میلاد چھنا دل یاد کرو او منی ماما هم بلند بن اگر مے کا سوال کہہ رہی ليلة القدر چھا افضل کن ليلة الميلاد چھا افضل بجن چھٹن لفظ من جواب ليلة الميلاد چھا افضل دبی دلیل کیا چھ دنیا دلیل چھم یہ ہے ہت مزاو قران یہ مزاو صاحب قران ہت مزاو خاموش قران یہ مزاو بولتا قران حضور کی زبان ہی سے جو نکلا وہی قران بن گیا اونچا بولیا سبحان اللہ ان انزلناه في ليلة القدر اور تیم سورین کرین کرین چھ سی یاد دو کھوت چھ اللہ تعالی رس راتی فضیلت دو کھوت چھ اللہ تعالی راتی فضیلت کیا ليلة القدر تی گئی نازل کاتما یعنی قران تی گو نازل کاتما رات رات اور اجابت جس وقت چھ آسن سو چھ ہر رات آسن تہجد وزی اجابت وقت چھ نہ ونن اللہ تعالی ونی چھوا کا آو چھ سے سی روز ونن مگر بخاری کوئی بھی آخری چھ ابو ہریرہ فرماون روز جس آخری حصہ من چھ اللہ تعالی یمے لفظ آسن ونن یما ليلة القدر من چھ آسن ونن چھوا کا مغفرت منگن بولا بنی بس مغفرت چھوا کا رزق اس ما کای وقت روز جس آخری وقت گویا رات روز جس اللہ تعالی فضیلت کا دہس دہس رات مزی آئی ملک تے